آزمانک ءِ بنگپ انت زانت۔ دوشی درویشے ءَ منا کتابے دات۔ آئی ءَ اولی تاک ءَ نبشتگ ات، منا وانئے کور بئے، نہ وانئے گنگ بئے۔ کتاب ءِ اولی تاک لیٹ انت، نہ بند کت، نہ ایر کت۔ درائیں شپ کتاب ہما رنگ ءَ من وتی دستانی دل ءَ داشت کہ داشتگ ات۔ شپ گوست، سہب بوت۔ پاد اتکاں، باکس زرت، کتاب آس جت ءُ سوتک۔ داں ہما حد ءَ کہ پر بوت۔ درائیں پر زرتاں، آپ ءَ کتنت ءُ گلاٹتاں۔ نہ کور بوتاں، نہ گنگ۔ بس منی نگاہ ءُ زبان ٹگلتاں۔ ما نوں پروگرام ءِ دیما برگا وتی مروچی پروگرام ءِ تہا کہ مئے خاصیں مہمان انت، ما آیاں توار کننت کہ آ بیاینت ءُ وتی کرسی ءَ بنندنت۔ ما دیوان ءِ پاگواجہ، واجہ ظفر کریم صاحب ءَ گوں دزبندی کناں کہ آ بئیت برزا کرسی ءَ بنندیت۔ ءُ ہمے رنگا ما مروچی مئے پروگرام ءِ گشتانکار واجہ امین ضامن صاحب ہم دزبندی کناں کہ آ بئیت۔ ہمے رنگا ما واجہ عمران فاخر صاحب ہم دزبندی کناں کہ آ ہم بئیت بنندیت۔ ما کتاب ءِ واہند واجہ قیوم پناہ سید صاحب ہم دزبندی کناں کہ آ ہم بئیت ءُ بنندیت۔ منتوار آں ہما واجہانی کہ آ اتکنت ءُ مارا شرپ اش بکشات۔ نوں ما باقاعدہ وتی کتاب ءِ دیمدرائی ءِ نیمگا رئیں ءُ کتاب ءِ دیمدرائی کنیں۔ دیمدرائی پیسر منی ہیالا دیمدرائی کنیں پیسرا ءُ پدا دیمدرائی ءَ پد کتاب ءِ واہند واجہ قیوم پناہ سید وتی ہیالاں درانگاز کن دیوان ءِ دیما۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔